طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت نورت المدينة، مرحبا يا خير داع. هجرة الهادي ستبقى فجر تاريخ عظيم. هجرة الهادي ستبقى فجر تاريخ عظيم. وبها الأرواح ترقى نحو جنات النعيم. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت نورت المدينة، مرحبا يا خير داع، مرحبا يا خير داع. بامدات نامىزىغا كېچىكىپ قالمايلى. ماڭايلى، تېزرەك بولۇڭلار. ئەلى قەيەردە؟ تېخى ئورنىدىن تۇرمىدىمۇ؟ راست، ئەلى قەيەردە؟ ئەلى، ئەلى، بىز بىلەن مەسچىتكە بارمامسەن؟ دادا، ئەلى تېخىچە ئۇخلاۋاتىدۇ. نېمە؟ تېخىچە ئۇخلاۋاتامدا؟ بۇ قانداق بولغىنى؟ ئۇنى ئويغاتمىدىڭلارمۇ؟ پاتىمە ئۇنى چاقىردى. مەنمۇ چاقىردىم، لېكىن ئويغىتالمىدۇق. ئۇ ئۇخلاۋاتىدۇ. بۇ قانداق بولغىنى؟ ئۇخلاپ يېتىۋەرسە، جامائەتكە يېتىشەلمەيدۇ. ئۇ سىز بىلەن بىللە مەسچىتكە بارالمىغۇدەك. ئۇنىڭ نېمىشقا ئورنىدىن تۇرمىغانلىقىنى بىلمىدىم. ئەسلى ئەلى ئاخشام بەك كەچ ياتقان. كەچ ياتقاچقا ئويغىنالمىدى. لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا. نامازغا كېچىكمەيلى، دادا. بىز ئۇنى ساقلىماي مەسچىتكە چىقىۋېرەيلى. ئەتىگەنلىككە ئەلى بىلەن ئۆزۈم سۆزلىشەي. نېمىشقا بىز بىلەن بىللە چىقمىغانلىقىنى سوراپ باقاي. ھەممىڭلارغا سالام، ئەتىگەنلىكىڭلار خەيرلىك بولسۇن. ۋەئەلەيكۇم ئەسسالام، ئەلى. نېمە بولدى، ماڭا باشقىچە قارايسىلەرغۇ؟ بامدات نامىزىدا سېنى مەسچىتتە كۆرەلمىدۇققۇ، بالام. ھە، بوۋا، مېنى كەچۈرۈڭ، ئاخشام بەك چارچاپ كەتكەن ئىدىم. ئۇنىڭ ئۈستىگە كەچ يېتىپتىمەن. شۇڭا ئەتىگەن ۋاقتىدا ئورنۇمدىن تۇرالمىدىم. ئەپۇ سورايمەن. چارچاپ كەتكەن دېدىڭمۇ؟ ئەلى، نېمىشقا چارچاپ كەتتىڭ؟ سىزگە مەلۇم، بۈگۈن دەم ئېلىش كۈنى. مەن كېچىدىن كومپيۇتېردا ئويۇن ئوينىغان ئىدىم. ۋاقىتنىڭ شۇنچىلىك تېز ئۆتۈپ كەتكەنلىكىنى سەزمەيلا قاپتىمەن. شۇڭا ئەتىگەن ئويغىنالمىدىم. راستتىنلا كەچۈرۈم سورايمەن. سەھەردە ئورنۇڭدىن تۇرۇپ بىز بىلەن بىللە مەسچىتكە كېلەلمەسلىكىڭنىڭ سەۋەبى، كېچىدىن كومپيۇتېردا ئويۇن ئوينىدىڭ، شۇنداقمۇ، ئوغلۇم؟ ھەئە، شۇنداق. ھەممە ئىش سىز دېگەندەك، بوۋا. ئوغلۇم، شۇنى بىلگىنكى، ۋاقتىمىزنى نېمىگە سەرپ قىلغانلىقىمىزدىن مەسئۇلىيەتكە تارتىلىمىز. ئۇنىڭ ئۈستىگە پايدىسىز ئىشلار بىلەن سەۋەبلىك پەرزلەرنى ئادا قىلمىساق، بۇنىڭ مەسئۇلىيىتى تېخىمۇ ئېغىر. بۇ ئىشقا قانداق قارايسەن، ئوغلۇم؟ پەرز نامازلارنى ۋاقتىدا جامائەت بىلەن ئادا قىلىشىمىز كېرەك. بۇنداق قىلمىساق، ھاياتىمىزدا خاتىرجەملىك ۋە بەخت-سائادەتكە ئېرىشەلمەيمىز، ئوغلۇم. دېگىنىڭىزدەك، ھەر ئىبادەتنىڭ ئۆزىگە مەخسۇس بەلگىلەنگەن ۋاقتى بار، شۇنداقمۇ، بوۋا؟ دېمەكچى بولغىنىم شۇكى، بىر كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئەمەلنىڭ قايسىسى ئەڭ ئەۋزەل دەپ سورىغاندا، پەيغەمبىرىمىز ئۇنىڭغا نامازنى ۋاقتىدا ئوقۇش، ئاتا-ئانىغا ھۆرمەت قىلىش دەپ جاۋاب بەرگەن. ئاللاھنىڭ مېنى ئەپۇ قىلىشىنى تىلەيمەن. نامازنى كېچىكتۈرۈپ ۋاقتىدا ئوقۇيالماي خاتا قىلدىم. ئاللا ھەممىمىزگە ياردەمچى بولسۇن. ھەممىمىزگە توغرا، ياخشى ئىشلارنى مۇيەسسەر قىلسۇن. ئامىن. بوۋا، بىزگە ئىسلامنىڭ مۇھىم پىرىنسىپلىرىنى ئۆگىتىپ قويغانلىقىڭىز ئۈچۈن رەھمەت. ناشتىدىن كېيىن پەيغەمبىرىمىزنىڭ ھاياتىغا مۇناسىۋەتلىك ۋەقەلىكنىڭ داۋامىنى ئېيتىپ بەرسىڭىز بولامدۇ؟ بولىدۇ، خۇشاللىق بىلەن ئېيتىپ بېرىمەن، بالام. ئۆتكەندە كەلگەن يەردىن باشلاپ ئېيتىپ بېرىمەن. ئەلىمۇ بۈگۈن نامازغا كېچىككەنلىك خاتالىقىنى تونۇدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئۆتكەندە بەدر ئۇرۇشىدا مۇسۇلمانلارنىڭ غەلىبە قىلغانلىقىنى سۆزلىگەن ئىدۇق. بەدر ئۇرۇشى مۇشرىكلارنىڭ تۇنجى مەغلۇبىيىتى بولدى. مۆمىنلەر ئالدىدا قۇرەيش مۇشرىكلىرى بىچارىلەرچە مەغلۇپ بولدى. ئەبۇ جەھىل، ئۇتبە ئىبنى رەبىئە، ۋەلىد قاتارلىق قۇرەيشنىڭ كاتتىباشلىرى ئۆلتۈرۈلدى. بۇ خەۋەر مەككىگە يېتىپ بېرىشى بىلەن مۇشرىكلار قاتتىق غەزەپلەندى ۋە ئىسلام قوشۇنىدىن قورقۇشقا باشلىدى. ئۇلار مېنى نېمىشقا قوغلاۋاتىدۇ؟ نېمىشقا يىغلاپ ۋارقىراپ ئارقامغا كىرىۋالىدۇ؟ چۈنكى ئۇلار مېنى بۇ مەغلۇبىيەتكە سەۋەبچى بولدى دەپ ئويلاۋاتىدۇ. بەدردە ئۇلار بىلەن بىللە ئۆلگەن بولسام ياخشى بولامتى، ھە؟ مەن ئۆزۈمنى قۇتقۇزمىدىم. مەن قۇرەيشنىڭ مال-مۈلكىنى قۇتقۇزۇپ قالدىم. مەن ئۇلار بىلەن بىللە بارمايمەن. يېتەر ئەمدى. بولدى، بەس. كېتىڭلار. بۇ يەردە يوقىلىڭلار. دادامنى، ئاكامنى، تاغامنى ئەسلىتىدىغان ئادەمنى كۆرەر كۆزۈم يوق. دادام ئۇتبە ئىبنى رەبىئەنى، ئاكام ۋەلىد ياكى رەبىئەنىڭ يىگىتى تاغامنى ئەسلىتىدىغان ھېچقانداق بىر ئادەمنى كۆرۈشنى خالىمايمەن. خوتۇن، ئۆزۈڭلارنى تۇتۇۋېلىڭلار، ئۆتۈنۈپ قالاي. مۇھەممەد ۋە سەپداشلىرى، ھەمزە، ئەلى، خەپ توختاپ تۇرۇش! سەنلەرنى ئۆلتۈرمەيدىغان بولسام، دادام، ئاكام، تاغامنىڭ كۆرگەنلىرىنى سەنلەرگىمۇ كۆرسىتىمەن. ئۇلارنىڭ ئىنتىقامىنى چوقۇم ئالىمەن. ھەي ھەمزە، قەسەم قىلىمەنكى، سېنى چوقۇم ئۆلتۈرىمەن. خەپ سېنى ئۆلتۈرۈپلا قالماي، جەسىتىڭنى كۈكۈم-تالقان قىلىۋەتمىسەم ھېساب ئەمەس. بولدى، ئەمدى يىغلىما. بۇ قېتىم مۇھەممەدكە قارشى بىر قوشۇن تەييارلايمەن. قۇرەيش چوڭلىرىنىڭ ئىنتىقامىنى ئالىمىز. ئەمدى ھازىر قارلىق تۇتۇپ، يىغلاپ ئولتۇرىدىغان چاغ ئەمەس، بىلدىڭمۇ؟ ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ! ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ! ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ! ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ! ھەييە ئەلەسسالاھ! ھەييە ئەلەسسالاھ! ئەي يەھۇدىي چوڭلىرى، مۇسۇلمانلارنىڭ غەلىبىسى ئۇلارنىڭ خورىكىنى تېخىمۇ ئۆستۈرۈپ قويدى. ئۇلار زورىيىپ كەتسە قانداقمۇ قىلارمىز؟ ئەي ئىبنى سەلۇل، ھازىر بىزنىڭ كۆڭۈل بۆلىدىغىنىمىز ئۇلارنىڭ غەلىبىسى ئەمەس. ھازىرقى شارائىتتا مۇھەممەد ۋە سەپداشلىرىغا قانداق مۇئامىلە قىلىشىمىز كېرەك؟ ئۇلار يەسرىب ۋە ئۇنىڭ ئەتراپىدا باش كۆتۈرۈشكە باشلىدى. قۇرەيشلىكلەر ئارقىغا چېكىنىۋاتىدۇ. توغرا دەيسەن، بۇرادەر. مۇسۇلمانلار كۈنسېرى كۈچىيىۋاتقان شارائىتتا ئۇلارغا دۈشمەنلەرچە مۇئامىلە قىلىشىمىز ئاقىلانىلىك ئەمەس. ئەي ئىبنى سەلۇل، سەن بۇ ئۇرۇشقا قاتناشمىدىڭ. سەن ئەمدى ئىسلامىيەتنى قوللىغاندەك قىياپەتكە كىرىۋېلىپ، ئۇلارنىڭ ئىچىدە پىتنە-پاسات تېرىيدىغان بىر گۇرۇھ پەيدا قىل. سانى كۆپرەك بولسۇن. ئەي يەھۇدىي چوڭلىرى، سىلەرنىڭ پىلانلىرىڭلار ۋە ھىيلە-مىكرىڭلارغا ئېھتىياجىم بار. بىزنىڭ ئورنىمىزنى قوغداشقا كۈچ چىقىرالىساڭلار، بىز سىلەرگە مەدەت بېرىمىز. سەن خاتىرجەم بول. يەسرىبتە بىزنىڭ ۋە سىلەرنىڭ ئورنۇڭلارنى مۇسۇلمانلارغا قارشى مۇھاپىزەت قىلىمىز. ئاجايىپ ئىش. بۇ يەردە ھېچكىم يوق. تىجارەتچىلەر دۇكاننى مېلىنى ئوچۇق قويۇپ نەگە كەتكەندۇ؟ بىرەر ئوغرى بۇ مالدىن ئوغرىلاپ كېتىشى مۇمكىن. ئۇلار زادى نەگە كەتكەندۇ؟ بۇ ماللارنى ئاللا ساقلايدۇ. سەن قەيەرلىك؟ مەن يەمەنلىك. مەككىگە باردىڭمۇ؟ ھەئە، باردىم. مەككە ئۆتۈش يولۇمدا تۇرسا. مەككىدە بىر قانچە كۈن تۇرغانسەن؟ شۇنداق، مەككىدە تۆگىلىرىم بىلەن دەم ئالدۇق. چۆلدىن بىرەر خەۋەر بارمۇ؟ خۇش خەۋەر يوق. ئەرەبلەر سىلەرگە قارشى قوشۇن توپلاۋاتىدۇ. قولىدا قىلىچ تۇتالايدىغان ھەر بىر ئادەم بەدر ئۇرۇشىدا ئۆلتۈرۈلگەنلەرنىڭ ئىنتىقامىنى ئېلىش ئۈچۈن تەييارلىنىۋېتىپتۇ. غايەت زور بىر قوشۇن كەلمەكچىمىش. بۇلاردىن يىراق تۇرساڭلار، سىلەر ئۈچۈن ياخشى، ئەلۋەتتە. بىزنىڭ كۈچىمىز بۇ يەردە، يۈرىكىمىزدە ۋە ئىمانىمىزدا. ئۇلارنى سەل چاغلىماڭلار. ئۇلار سىلەردىن ئىنتىقام ئېلىش ئۈچۈن جىددىي تەييارلىق قىلىۋېتىپتۇ. ئاغىچى خېنىم، سىلى تەلەپ قىلغان قۇل كەلدى. ئالدى بىلەن بىزگە ماھارىتىنى كۆرسەتسۇن. ئىسمىڭ نېمە؟ ئىسمىم ۋەھشىي، ئاغىچى خېنىم. نەيزىنى يەنە مۇشۇنداق بىر قېتىم ئاتالىساڭ، سېنى ئازاد قىلىمەن. قۇللۇقتىن قۇتۇلىسەن. بويۇڭ بىلەن تەڭ كۈمۈش بېرىمەن. يىپەك كىيىم كىيگۈزىمەن. نېمىنى خالىساڭ، شۇنى قىلىسەن. ئاغىچى خېنىمنىڭ بۇيرۇقىغا جېنىم پىدا. ئەبۇ سۇفيان، ئۇرۇشقا چىقىدىغان قوشۇن قانچە كىشىلىك بولدى؟ قوشۇندا قۇرەيش ۋە ئۇلارنىڭ ئىتتىپاقداشلىرىدىن بولۇپ جەمئىي 3000 نەپەر چەۋەندازىمىز بار. مېنىڭچە، ئەبۇ سۇفيان، بۇ ئۇرۇشقا ئاياللارنىمۇ بىللە ئېلىپ بارايلى. ئۇلار ئەرلىرىگە مەدەت بېرىدۇ. ئەرلەر ئاياللىرىنى قوغداش ئۈچۈن بولسىمۇ جان تىكىپ ئۇرۇشىدۇ. بۇ توغرا گەپ بولدى. باش قوماندان كىم بولىدۇ؟ بۇ ۋەزىپىنى مەن ئۈستۈمگە ئالىمەن. سەن ئەسكەرلىرىمىزنى تەشكىللىگىن. خوپ، بايراقدارىمىز كىم بولىدۇ؟ بايراقنى ئابدۇددار ئوغۇللىرىدىن بىر قانچە كىشى كۆتۈرىدۇ. ياخشى ئويلاپسەن. مېنىڭچە، ئۇلار تامامەن ئىشەنچلىك كىشىلەر. ئەي قۇرەيشنىڭ چوڭى، ئىجازەت قىلسىلا، مەن ماڭاي، قىلىدىغان كۆپ ئىشىم بار. بۇ ئۇرۇشقا چوقۇم پۇختا تەييارلىق بىلەن چىقىشىمىز كېرەك. ساڭا يول بولسۇن، ۋەلىد. ئۇرۇش مەيدانىدا سېنىڭ ئەقىل-پاراسىتىڭنى، تالانتىڭنى كۆرىمىز. بوۋا، مەككىلىكلەرنىڭ پىلانىدىن پەيغەمبىرىمىز مۇھەممەد سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر تاپتىمۇ؟ ئەلۋەتتە، قىزىم. پەيغەمبىرىمىزنىڭ تاغىسى ئابباس پەيغەمبىرىمىزگە بىر پارچە مەكتۇپ يېزىپ، تەييارلىنىۋاتقان قوشۇن ھەققىدە تەپسىلىي خەۋەر يەتكۈزدى. پەيغەمبىرىمىز بۇنى بىلگەندىن كېيىن شەھەرنى مۇداپىئە قىلىش پىلانىنى تۈزدى، شۇنداقمۇ بوۋا؟ توغرا ئويلاپتىمەنمۇ؟ ئاپىرىن، ئەلى. پەيغەمبىرىمىز دەرھال ساھابىلەر بىلەن مەسلىھەتلىشىپ پىلان تۈزدى. ئۇرۇش ئۈچۈن مۇھىم بولغان بەزى ئىشلارنى مەسلىھەتلەشتى. بوۋا، ئۇنداقتا بۇ ئۇرۇش نەدە يۈز بەردى؟ ئۇھۇد تېغىغا يېقىن بىر يەردە بولدى. بۇ چاغدا ھىجرەتكە تېخى ئەمدىلا 3 يىل بولغان ئىدى. بوۋا، بۇ ئۇرۇش ھەققىدە بىراز سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ھازىر سۆزلەپ بېرەلمەيمەن، ئوغلۇم. چۈنكى پېشىن ۋاقتى يېقىنلىشىپ قالدى. مەسچىتكە بارمىسام بولمايدۇ. جامائەتكە ئۈلگۈرۈپ بېرىشىم كېرەك. بوۋا، ھەدىسنى يادلىدىم. نامازنىڭ ۋاقتىدا ئوقۇش كېرەك. سىز بىلەن بىللە مەسچىتكە باراي. كېلەر قېتىمدا داۋامىنى سۆزلەپ بېرەي، بالىلىرىم.